ذات دا غریب کوئی نہ ہا۔ ثم الصلاة والسلام علی الحسین الغریب المظلوم المقتول المذبوح من القفاء بأرض کربلاء فی یوم عاشوراء۔ اے پہلا سلام کیتا ہے۔ آؤ اڳلا سلام کریندوں، ثم الصلاة والسلام علی بنات الحسین۔ ساݙا سلام حسین دیاں چھوٹیاں دھیاں تے۔ اجرکم علی اللہ، سلام حسین دی اوں دھی تے جیندا رخسار چھوٹا ہا، شمر دا ہتھ وݙا ہا۔ اجرکم علی اللہ، جݙاں بابے دا سر ملائس، جھولی اچ رکھائس۔ تے ݙکھ سݨائنس، آہدی یا ابتاہ، میکوں ݙسا بابا، من الذی خضبک، بابا میکوں ݙسا، تیݙی ݙاڑھی خون نال رنگین کئیں کیتی اے؟ اجرکم علی اللہ، انتظار مکو۔ ترے ݙینہاں دا مہمان، حسن دا غریب ویر۔ بابا میکوں ݙسا، تیݙی ݙاڑھی کوں خضاب کئیں کیتا ہے؟ ایویں آکھیا ہوسس بابا، لوگ کالے رنگ دا خضاب کریندن، بابا تیݙی ݙاڑھی رنگین کیوں ہے؟ شالا دھیاں دے پردے ہوون، ݙوجھا ویݨ کیتا ہے، یا ابتاہ، من الذی قطع وریدک، بابا میکوں ݙسا، تیݙیاں رڳاں کئیں کٹیاں ہن؟ اجرکم علی اللہ، بابا تیݙیاں رڳاں کئیں کٹیاں ہن؟ اڳلا ویݨ کیتے، چھوٹیاں دھیاں کوں اللہ یتیم نہ کرے۔ جتنا دھیاں یتیم ہن، شالا ݙکھ نہ ݙیکھن۔ تریجھا ویݨ کیتس، یا ابتاہ، من الذی ایتمنی فی صغر سنی، بابا میکوں ݙسا، میکوں چھوٹے سن اچ کئیں یتیم کیتا ہے؟ بابا دھی کوں جواب ݙے، بابا دھی اجڑ ڳئی ہے۔ اجرکم علی اللہ، مختار دی شاہی آئی ہے۔ اس نے کربلا دے قاتلاں کوں پکڑا ہے۔ ہک ہک کوں پکڑیا، وت پچھیا، تیں کربلا اچ کیڑھا ظلم کیتا ہے؟ ظالم ݙسے نا، مختار ماریا۔ خولی سامݨے آیا ہے، مختار پچھ لئینا، تیں کربلا اچ کیڑھا ظلم کیتا ہے؟ آہدے مختار، تیں مارݨا ہے، میں مریجݨا ہے۔ میں ݙسینداں میں کیڑھا ظلم کیتا ہے۔ آہدے مختار، ݙاہویں دی ڈھلدی دیگر ہے۔ میں ݙٹھا ہے ہک 4 سال دی ٻچی ہے، جیندے کن اچ گوشوارے۔ میں دوڑیا، میں گوشوارے اچ ہتھ پایا ہے، خون جاری ہوئے۔ مختار پچھے، میکوں ݙسا، او ٻچی کیڑھی ڳالھ کیتی ہے؟ آہدی ہے، قطع اللہ یدیک، شالا تیݙے ہتھ ترٹ پوون ہا۔ حسین دی پردہ دار دھی دے رخساراں تے تماچے۔ ألا لعنة الله على القوم الظالمين. أما بعد، فقد قال الحكيم في كتابه العظيم. بسم الله الرحمن